أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. पहला पारा 15 रकू से 16 रकू तक की तिलावत कर रहा हूँ। अल्लाह ताला अपनी बारगाह में कबूल करे और मुझे सही पढ़ने की तौफीक दे। आमीन सुम्मा आमीन। वमन यरग़ब عن ملة إبراهيم إلا من سفه نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين. إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين. ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون. أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. وقالوا هودا أو نصارى تهتدوا قل بل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. قل أتحاجوننا بالله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون.
تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. بسم اللہ الرحمن الرحیم. پہلا پارہ 15 سے 16 رکوع تک کی تلاوت میں نے پڑھی. آگے دوسرا پارہ شروع ہو جائے گا. ماشاء اللہ پہلا پارہ پڑھا گیا. یا اللہ جو تلاوت میں نے کی ہے اگر اس کو جو غلطی ہو تو معاف فرما. یا اللہ پاک تو رحیم کریم اپنے فضل و کرم سے رحم فرما. یا اللہ پاک مجھے والدین کی بخشش فرما. یا اللہ رحم دائی رشتے دار عزیز و قائد فرما کی بخشش فرما. یا اللہ جو بیمار ہیں شفائے قبلہ عطا فرما. یا اللہ جو بچہ ہمارا بیمار ہے یا اللہ پاک اس کو بھی شفائے قبلہ عطا فرما اور صحت سے کامیابی ہو. یا اللہ ساری حکمت بندی ہو. یا اللہ اپنے بارگاہ میں ہر بیمار کو شفا دیتے. یا اللہ ہر بیمار کو شفا دیتے. یا پروردگار عالم جو پریشان ہیں ان کی پریشانیاں دور فرما. یا اللہ جو پریشان ہیں ان کی پریشانیاں دور فرما. یا پروردگار عالم اپنے محتاج کا کسی کو محتاج نہ کر. یا اللہ تو رحیم کریم رحم فرما کرم فرما. اللہم صلی اللہ سیدنا مولانا محمد وبارک وسلم علیہ. یا پروردگار عالم جو کلام پاک پڑھیے اس کو صدقہ جاریہ کر دے اور اس پہ عمل کرنے کی توفیق دے. جو دنیا کھانے سے مصد ہو ہماری زبان پہ ہو بحق لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آمین.